السلام علیکم سئیں، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ اڄ دا موضوع سئیں، پونے کماد کوں سدھا کر تے مٹی لیندے پئے سے، ماشاءاللہ پاݨی لاتے سے، جیڑھا کہ کماد وچ گر ڳیا ہئی، اونکوں مٹی لا تے سدھا کریندے پئے سے۔ تے میرا کیمرہ مین ݙکھیسے سئیں، اے ماشاءاللہ مٹی لاوݨ دا طریقہ کار ہے۔ ایں طریقے نال مٹی لیندے پیوں۔ او کماد وی ݙکھیسے سئیں کہ اے سی کماد the growth ہے، ماشاءاللہ زبردست۔ اچھا ڳنا ہے، ماشاءاللہ زبردست ڳنا بݨے سی۔ تے ہݨ تساں کوں اساں اڳی تے مزید لائیو ݙکھیندے سے کہ کیویں کم کریندے پن، کیویں مٹی لیندے پن، کیا طریقہ کار ہے۔ روک ݙے۔ اے سی طریقہ کار، ایویں لت ݙیوݨی پوندی ہے، جیڑھا ڳنا ڈھٹھا کھڑے یا خراب تھیا کھڑے، اوندی سیٹنگ کرݨی پوندی، اونکوں لین تے کھڑاوݨا پوندے تاکہ ڳنا ڈھہے نہ، خراب نہ تھیوے۔ جیڑھی چھڑی سدھی کھڑ ویندی ہے، اوندا وزن وی ہوندے، اوندی مارکیٹ we ہوندی ہے۔ اونکوں ہر لحاظ نال سی خیال کرݨا پوندے۔ ماشاءاللہ سی محنت کافی ساری ہے۔ اے سی کماد the view ہے ماشاءاللہ۔ اے سی ماشاءاللہ کماد کوں سدھا کریندے پئے سے، لت شت ݙیندے پئے سے۔ ہونا کماد جوس والا ڳنا سئیں، جیندے اتے کم کریندے پئے سے ماشاءاللہ۔ اے سی کماد جیڑھا ڈھٹھا پیا ہوندے، ایہو طریقہ کار ہے، اینکوں کٹھا ولا ٻدھ ݙیندے تاکہ ڳنا سدھا تھی ونڄے۔ تے اے ماشاءاللہ کم کریندے پئے سے سئیں۔ ہاں سئیں، کیا کریندے ودو شبیر احمد صاحب، حاجی صاحب؟ لت ݙیندے پیوں سئیں، لت ݙیندے پیوں کماد کوں جیڑھا ڈھٹھا پئے۔ اچھا۔ سدھا کریندے پیوں، لت ݙیندے پیوں، ٻدھیندے پیوں۔ اچھا۔ ہاں ڄام اکرم صاحب، کیا کریندے پیو؟ اے کماد دا کم سی، ٻدھیندے کھڑا کریندے۔ اچھا۔ مٹی ݙیندے کھڑوں۔ ماشاءاللہ، کیڑھا کماد ہے سئیں؟ پونا۔ اچھا۔ ماشاءاللہ۔ ہاں۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سئیں۔ کل ہک نویں ولاگ نال، نویں معلومات نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ اڄ دی ویڈیو مکمل تھی ڳئی ہے تے مزید اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اللہ حافظ۔